فرمايو آهي، يا ايها الذين آمنوا والذين هادوا والصابئين والنصارى من آمن بالله واليوم الاخر وعمل صالحا فلا خوف عليهم ولا هم يحزنون الله سائين ڪنهن به مسلڪ جي ڳالهه نٿو ڪري چئي ٿو جيڪو الله تي يقين رکي قيامت جي ڏينهن تي يقين رکي ۽ ان جا عمل سٺا هجن اهو لا خوف آهي ته شاهنواز هڪڙو مذهبي گهراڻي جو ماڻهو هو مسلمان هو ان جي پوري فيملي مسلمان آهي هن جي I D تان حضور ڪريم صلي الله عليه وسلم جا روضي مبارڪ اقوال مليا آهن انهي کي بنا تحقيق جي اهڙو الزام هڻي ۽ هن کي قتل ڪري ۽ اهو اسان جي رياست جو اهو قانون ئي ڪونهي ته ڪنهن پوليس جي تحويل ۾ ان کي وٺي ۽ قتل ڪيو وڃي انهي کان پوء وري انهي جيڪا لاش سان تذليل ڪئي وئي آهي انهن وحشي ۽ جنونين اسلام جي آڙ وٺي اهو اسان جي اسلام ۾ به ائين ڪونهي اسلام ۾ فرم قرآن شريف ۾ فرمايل آهي لا اڪراه في الدين دين ۾ دين ۾ ڪا به زبردستي ڪانهي ڪا دين جي آڙ وٺي حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم جو اهو دين آ جنهن ۾ محبت آ پيار آ محمد بن قاسم جو اسلام اسان جي سنڌ ۾ آيو ئي نه هو هتي آيو ئي نه هو ته حضور جن کي سنڌ مان جنت جي خشبو اچي ٿي مولا علي مشڪل ڪشا کي علم جو سج اڀرندي نظر اچي ٿو امام حسين گهر ڪري ٿو ته مون کي ڇڏيو ته مان سنڌ وڃان هنن هي ڪهڙو اسلام آندو آ. انهيء اسلام ۾ ڇا اهو آهي ته ڪنهن جي ٻچن کي لاوارث ڪيو، يتيم ڪيو؟ اسان ان جي سخت ترديد ڪيون ٿا ۽ جن به جيڪو پوليس جي تحويل ۾ آڻي جيڪو هن سان هيترو ڪلور ڪيو آهي اهي جيڪي آفيسر آهن انهن جي شاف شفاف جيڪا تحقيق ڪرائي انهن کي سزا ڏني وڃي ۽ جن به لاش جي تذليل ڪئي آهي دين ۽ اسلام جي آڙ وٺي اهو ڪنهن به دين ۾ ڪنهن به ڌرم ۾ ائين ڪونهي ته ڪنهن جي جيڪا مڊر آهي ان جو ڪا تذليل ڪجي انهن ذميوار ماڻهن کي پنهنجو ان انصاف جي ڪٽهڙي ۾ آڻي انهن کي سخت سزائون ڏنيون وڃن اهو اسان جو مطالبو آهي ۽ جيڪو به آهي شاهنواز جي جيڪا به ٻچڙا آهن فيملي آهي گهر آهي ان کي تحفظ ڏنو وڃي اهو اسان جو مطالبو آهي.